محمد سليمانов وسيلة قيسة بخوده كيرين تلورا كيرتشبرو خلباتسرا تمارو أخالو دا إيقو كولي بوغانا رقرق خلن شخولي چاپون عزو تلونير عيسين إخال تورولي الهرگهيني بوغانا دادال بعر بخود سمعير قوان غرا ميخل كولاز دسا قواتيويك إيقو چيوا قنان تسخر اللهون هيمون هروهين كويرال روزون كيوغونا خيطل دا قويل عدور چولان هزول تسويا وغانا مهدي أبون تساربوغيو بخ خبالي بورترو تاتوخن عدو كارو عمريال غاچاخلو دا چيارا كرال تيرارو قرارو بحادوران كي بوتسار تبيت أرو سوغيوغي وغانا علي أصحاب أبوليو سيرخو كاراتلو داريجون داندي چي تيجيو أما هانجي خيرخيال خانزون چرخ چوچون أرو أخيرا قوشو يسوخ خالكون والهون چارو تقويل الخرابي خربية جوغي تعاون غانجازا عدوركون عينيكون شونوك أنا إهني بتسوجوراك دي باجارو خيرو مهدي مجيدا كويرجي باخون أصحابي داك ألانا والله وتعالى أصحاب السنة اللي قدير قويا قلدن خورا بخير فيال حقوان أوني بقجان بيتسيني جلسو عنا عقو ساراني بأنا الله سوق قدرال قلبا زي زمان شانا أما دوي بيتسيني تو خبر خود بقو بحرم خلكرا حكمة بقيسا بقو ناكال دا كان بيجوليو كاراندا تقول خالخوليو قوات شورخوش برهارو چيوك أرو دول دون كويل چانگي تل كولاريب چال بوداي كونخي خراب قلت قان تور باچونيب چوبوك أرو دول دير أما هب جاقاتيني قان كاراندارا قطوليب قابي حبيش تلوهانا ديقاتو سفارل دا يراغ برچون چوريكون ريك المراد بازي تبارم نياتل دا دون رسول وقانا ديدا سكوتا كوچي داندي چواني چواليلان چاليلا سو أسهرون ديتا معير بيغانا كيرچب سورو خويشون سخمخ كون قوقوناغو قانچولاري دير أيغيب إغيقوتون حالخانا هابوشي بعلاماتان عدو وريشت أرستا غطور عدو چونتو نخلولا واتانا تو حال بيخون لكيلان غاليغي تسبيت أمون تادي وقا وخنا يان دونيستا قاجك أتانا خوچون چعر ميقلغون چعرلون كيوغو بيرغون كودي بحين قيل دا هيوغي ديق والهانا تسيب قاتيل بخكينغون تسيب قاتيل خانجارغون خاكان ديقي والهون هيوچي راك قماتون خوانا استا كودوبوك عرب يارغل ريك امبيكيزي مكجيده هيسي دال راس غينيزي شوهانا ديرغو كامل سيال دا كوتاكل دا راك كيچون هنيسا وقارو دون الله قلبي شوهانا هنجي عروق جيشون شهرية القوقناغو ريكا دا سواجونيو تو نخلولا ويخانا مسيد المقاقرة قاحلة چوقاريتون ترينام شينك إلاسلو چوغونيو تادشونا شبرات لاسلو چي دايان داندي ويسارا ميخال ديرغو عدب إلاسلو معارولا واتانا ديدخون سلام جيتلون كابون ونيوستيخون كلورون چودا جيوسون ديزا كلام هابونا شبلة منت أقطع حرا وحرا قريش ويخوليو حال بخيزك يوغو سوسو خورخون سي قريش يسو بيرتسين توركينچو تادوسون والهانا چوغي سالق خيزي هابون هاو رعبي أبونا نخلولاو دير قواريل قيمة تبتوك أبوغو تادوسون واجين عن شيز السبر علاريش دوم بولانا بروسو لتسو حرول عين خاميزي قواتي وقراوغي نخ خويچوغو تلاريش دير كارانل سيمباغانا باديسا تسابيرخانا تسولي بيخوليش ويلان يستا قاچكو كالهانا هانجي جيو سالقيچو چوحن دي خوالهانا تلح قيجي نخلولا ونخ تدي
յան հարանը հաջան ռակ հին կարավ հալիքա թիլարիլան թիրիզի հավուն չուգունես դա խադու վիշան Yadur yadir biduse beşum gurdeşe çogo munu orçizi heçilen çoğunuz da kaçan. Şiha edim batani bay bir hizaraca yan raçlık o xalçen gitun ilhez kodoy bozana. Da bu halgi xisun xalçen ge qad ibaqun şibda yaşıl kelen dungit adivişan. Bitun xalçen tabize toloni vorxulago durun usun dirbet et ilitse es boxana. عادت اگه باخن بعدی سکانشی اون طولانی سگی ورتون دنگ عدوری چنا نقش هاودی وچون تادی واقعی دیده تادی والله روحیز حال رعبی آبونه دیر احمق قلن خلولا و دیر زمان اونی بگو دو دیوز سنوک انی دون قوات از خینوگو درگو چرخل قوات گی قوات ابتسار خالچین گی خینکال چاز جیب گوتون تدون برچینگو اینه Hangi dir kerimalda kutakapsin bağana yamon ya dun xeçogo nuxtelarin hedana naqo git ilgi borxon nuxlulo tsevechana sidat xalçin chun dongi hesta dandi vortana ama hangi salagi hesuli uqaravdon es tabarab elitsa kolonisa vortana naqo git arbidat xon saudas aravdon rekede wachini an chugi kun hewatana tadi waqon miqturun qurundun sevechedal sidat دقي والله نهس ديرخون أونا هنجت عندي الدرجون مخسرة بيدوك أنا أما من شولي بهجو واقع الدرجو شودي در بدو الحق بوسني بيت كيلارينوك أنا كارب خبر خيجو بايدك كيزقينيجو شانو خل بوخاني در بيت الكانت إلارو كينيجي هال ديك كانين هنجي واجه واغيزي هز شود كيل خوكو كونا قواتي بخالشين سنة نارتاوتسين حين خولدوخ قواكونت أدي واجهنا دير ندعيت أوتونا سنترباز مو باسنا بعدي حكيلجي كانتون كلمات قطون خود أنا حق الدفكي والله نخالشينجي شاريني بشون هيمدو هيميلدا هس ديدخون أبونا دون ساعات هالدرسا نقوسون هاني وشلا هاني ستخوري چگو والله منجي چلا يدين ديداجي أبون نخلو ورجون أنا ندل دسنا إتباتسون وتصحن دونجي چانا بيتون ساعات إنالدي الله قتلت أرادا تأدك إيجو تشيريك أراب شو بارك قولي بيخانا هل خدو بقرة بيتسادا وحرون كلشان أحد خدو راجل الشاب قوال جريخانا سيويسو تأدي شدال دون حكماتهم خود أنا خامن ياسكون واجعني ونخلو الله هواتانا خدو كارو الشابا وقو شولريك أراو شانقو قالو منزيلة بيك خدعان شالقانا نقل كيرو جيتلورن كولودا تسي كوراي كاميلة تسوم مسيدو يوسون هز ديقتونا ناغا هادال چاعتا چان دون عدوري خاني چيچوغو هايجي قخام نوخ بوسي يان أبونا ساودا سأرياس هز ديقتولي ميخال ساب جوستهو تروسا سو خيرو چي أحدانا لي دوري بيتر چاقيو چعري بيتنا بيتلوغي قالديني تامي چوغو تاديوسوني ياس ناقتلي إبراو دينو تسابقان لو قوس خيرو خيجو دير خاتيتلاد خامورا يورج إلارو زنجياسلو إمن واسز دخنو سنة هزول تسيك أرستخون كيليش بيتون قاتانا ياتشي درغو ياتسناقي قوتي غو حامل بيت إير توقب غوستا بيتسيني برعيجين إنسو أمرو تقبازيت أدب ناموس باتشيزي باقون خالچين گنوازكي ورتون أنا تسويخون شولغار بيدا قاد كوتون خالچينجي قوات إباقون خمولتون نخلوغي هستي داندي واقانا كيغو علقانشا چودارا خبوليسول سعودي ياج أرياز يخون دي قيالهانا نخلوغ خالچين تابون چوداسا دالون اونيو واتوي خارمي خالدهيسول چرخ سورودانا هنجي ساقي إنسوسا أحن هارات أبونا طولوني واقونكي چون ميقل توركون كاتانا لي بهادور نيشيدا هرطلمسو بيگي كانين بيلاري شهيدير ياس هنجي عجي چازي ندالدسن عيتماتسون سامبادي بتاغورگون نخلولاس إنكار همون كوريستخون خوانا همي خالدگي خيراز خدوسي واسويت أنا قوتون حامل بيترگون ياتس نقياتي همون تادعون توليوغو عليلا ياسطل واتس سنتاغو رغون ديشون چوداسا دالون أنا ديتا قحان كونيگي يخاري معارو الياس عسياو هارتعو هارون تورترو ديزيخلو أنا هنجي جيوغو خود أراو خيراز قوالال غورانا قوادي بخالشين جيتسام تاقراك بيكون كاتانا واسو نيلتدا هرطلو تالو كور بغارانا دولارش هنجي عادي هيديرياس دوتساناقه بيترگعو دو قولون قولات سويا بكويرگي جوان
خالچنگی چودا باتسون نخلولاس جواب تخونا کی اندور قحمق جیل حرمت تزکانیگی نقیتلز قمریس گوریلو شیبیله ازار صولدان قابل حروف وصون ثونیگی روح قلخ بوک اگو های هنجی دی قشلارو میخواد خیروچی چوبون سوی واجانا از کوی عگارلیگون نقصگی ابونا هنجی اخیرام نموس برخیزی دیده کنه درگو حالتان بوک اینی ثوخه داندی ابون هیچ وصده خواهولی بیارگیل پرکی باقانه نقیقان سری راجن چقدر زیتلوهانه اما خیروچی سول چرخو روح خدارتانه ده زمانو دستان سکون ورتون آنه بیدول چورا خالچنگی چول جالت باتونگو نقی وصو نخلولو نیجه دست کوشانه یا ساکنودو بوکانه کتوی سوچال ریحانه سابیگی رو قلوگو قاری جلاونشانه بعدیسا معلی گرو عدو بی برتی چوگوت عدیواج عرویستا حال راهبی ابونا دوتسا عمرگو توک ابا حرشیتی هبونا هنجا اگه دیر کرال ریچیزی بهیلاریش مونگون دنده واغیزه نقی چیگی خود ایچ اینچ آرزو قیالایزه ایچشازه بهیلاریش بعدیسا خیرگی بسون ریس خود ارو نخلولاس یاسفل کرال دسا کرال نقی ریچانه دیده کدوسه یورچون چودسا غرقی کالچون کالا غرقی کنوگیو این سوقه یورتانه Оста кодоса бортун кибилал да кун буге халчинги кодо бусун яс чуда тадрикана рахтал кераб горменду горбуда хес жемана инсул бук араб тагурт адьясах босун туна гордир кхалалги горун қан қатил халчинги кун қубат араб чангорай нухлуаст абуна эмен чарав ди тушман ватсал чарав бидулав дургу чорхол халса зихлуhay ханжиданде дун соғықы қамрaq خاچارلودا كوتسارو كانن درك باتني باقي يرا قطيبه بيتل خبر عارو نخلصو تلتقنا طولتو دولي كوير بورخون خطابا منقاسانا حلول عين عدعوغي عيب كارو دونغورو دودي بوغي بعيش قويت قوحي كارو تشيوغو منعدين ياسطلو راسل دا كوت إزعان كيحبكم ريخي لخالشن دي تعودو بي مرغالو دور چرخل دا خالشا دول مق قازعان خوزال گراتشون تلويزيارا بينسلو روسو دور إنسولجين واتسادو خدر هدين كونبوغو كارل داشيب هابيلي بيبيارق عودو بريخي دور تخمال ده هرخب كال حاجة توكينجو أحود خدور يالش فيدال شيب خدي تابيلي ياسل دام دي تقرارب تعاب جواب هبونا هروهين ياجونوغو قردير خوالال قورانا دودك أثاليجي روتلي كارياس قورو وطلرب غرق بطندو تقامورا يغو مونغون خالشاد ياغولي هيت إنا بخيمير قورو ديرغو ناموسكي تسارغي تسكونيزي تشارا يغو شانجدون عدينا ذو العودون قاتل البول من عدينا الغاتشغات قامن ياسل قيتعون ما عطلعون بيش وخون شاندي عودان ياسل ريك إيروت أرزاس الدورون من عدس تورال غاتشغ قوري واني دون دوتسا قاميلارو أن روتلي ديق كارب أني إمين جيج أولارو أن من عدس سيري قارب قارد الله تبوغو خالشين قوروني دودات أقاب كاشازيجو هل رابيكي أبون ياس سيعان ياجانا ريس خود أرو نخلول داندي واقيني كان هوغي توخليزي هاون تيرن كولودا أدقون تقون غيج إني كوتسلدي ياسر خالشين تخابانا كودوسي يارغ بورتون غاجل دا تسويا كورتون كولوني سبهادور دالون ورتون أنا بيدو الحوريني وثوراو إمين تادي ورخانا تارتال قواتسل ياس كوري عن راجانا شو حرام نخلولا سو كارن دا حيت اجي چون چلبو سري مسيدو ديدي خون يالاهانا مونجي هاوغو عادينو على الخلواس ويخولين بخينشي دور باتاني باقلو تساقي قوالشين شودا دونجي قحان كون قوات الدا وكانين وقدرغو شرخو الحال ياسل دا بيخيزا بي هل رعباز دير بيت ارتوبان عادل هبونا عجيباي ياسل دا بيتيني جوت اعنا ديرغو تشيرخل دا ساقي چو يراغل دا ساقي توبان روتلغي بيچون شراب حون خود انا ديدا ساقي بير هرو بهادر عدوي شوراي علي لاي قون واغزي وزوختا دير خول ليجو واتسازولغي إنسولغي روح تونون تونون شاري تشيلبو ساري ياسل دا دون حلم غارغاتانا راك بقرو خويل هبون قورو تشيلون حالاغو حالال چوديگي واقون هايدا نقل سوتانا إلداس نقل تولغو دير عمرو إنجيتانا بركات باقون معيشت نقل كون تقاعون أنا توقع الشابخد واقين جو يرخ ريخون تانا تخون قبلغون بارشون واقخون كولودا جانا دير باسريا قليگي اوج عرب خالچنگي خارا ميخال دير خبر
ბუყიან ხვან გითანა მერულ ახადაბუგე კიგო ქულოდაციბე განჭილბი კუნჰაბურა კიგო ზანი ბათულა ზამან ბანჭე შარები ხულცელდა ანტონ ესინა ხატარ ხორა ყაიგი ბათულა ანი უყარა უმაჰდილ ყადანი ბრაკრიალე კიგო ბატია ტაელ ადადა ხურა გურო ხილი ტოკავ ტადრი კუნ მაჰდი ხვადუნ გუთიზე ხოლჩინ ხალყალდა ვორტყრა ფიტნა ყოდიზე